عزوز سلامتا ناي بصحكم استخبركم تخاتلتي مدب هيلن تايمز نلوم دما بزعبا متكأتا ألبوز أفريقاوي مراحي توماس سانكارا قدماي كفالو حزنا لكم قريبنا لنا سناي مكتتال توماس سانكارا أفريقاوي كوغيبيرا أمدر أفريكا أب عسرا كفل زمن حاده خوخب صباح كالكاليلو هاندا بزتأفأ يبل حادة صحافي أمعرب أفريكا أبر فولتا تبايلا اتتصواع زنبرت هاجر شامبل معارك زواننا واتهدر سلطان حزو دميق برهان ترأيه كوين قنا نواك جمرة أطفئوه نابل تنتنو يقتصل ازي صحافي ازي بخوخب صباح استمسلا أما أخل تسلماز ترخب برهان زتبهالم شامبل توماس سانكارا ايو ناي بركينا فاسو بريزيدنت توماس سانكارا حدار عسران حدن 1944 أبواكو ناي شعو أبر فولتا بركينا فاسو تولدن توماس سانكارا أبتا رقاتن سلام من زرحاقا دحري ملقا كاب بعداو مجزاتي فرنساي بوزح جزي علوا منغستي استقبر الله معرب أفريقاوي تهاجر بمفتارو ناوت تهدرو عسكرنا خاتو جزي أي وسدلون أب 19 عامتو أبال حيلتات مكلخال كوينو دحري حدا عمد 19 دما نتوسخ سلطانا نا ماداغاسكار بمخاد توسخي وتهدرو سلطانا وسدم توماس ماداغاسكار أب صنحل أوان بزعبا قدلتات كوكيبيرا ينببن يسمعن بمنبارو بتغباراتو قدس قنئي كم زحادرو ينقر توماس ناب هاجر الدحر مملاسو بعسرت 1974 مس غوربيت هاجر مالي بمخنيات دوب اب استولع خوينات تساتيفو ايو اب تخوينات بزرأيو بلوص بقعت ناي كوماندر معارك بمركاب نا وتهدراو مرحنت وصم بعسرت 1979 كوتهدراو مرحنت وصيو منستر انفورميشن كوين تشيمم توماس نفلم اوان منستر كوينو ام منسترات اخيبا نقصاتف زتمدبلو مكينا غديفو ببسكليت ناب اخيبا ممصو نبزحات زغرمه تغبار كوينو حليفو ايو توماس بتيوان بزنبره منغستي تغباراتن اكايدان بزي مسمعمعو ابلعلي اتي منغستي تقاومتات كسمع جمرم بزي مغنيات توماس منغستي تقاوم كاب زبل ناب اسر بيت كورور تغبرم بزح خيصنحم ببليس كومباوريز تبال عركو زمراح علوا منغستي بمقبر نتي اب سلطان زنبره منغستي كان منبره سلطانو تعلم توماس حويسو ካልኦት بpolitikaዊ አካይዶም ተኣሲሮም ዝነበሩ ሰባት ተፈትሑ ድሕሪኡ ቶማስ ብዝገበሮ ዝነበረ ተቃውሞን ብዘለዎ ብቕዓትን ድሕሪ ካብ እስር ቤት ምውፅኡ ብ1983 ኣብ 33 ዓመቱ ፕሬዚደንት እቲ ሃገር ክኸውን በቕዐም ቶማስ ሳንካራ ፈላማ ናብ መሪሕነት ድሕሪ ምምፅኡ ሽም ሃገሩ ካብ ኣፐር ቮልታ ናብ ቡርኪና ፋሶ ብምቕያር ሓደ ኢሉ ጀመረም ኣብ 4 ዓመት ዘመነ ስልጣኑ ድማ ሃገሩ ሙሉ በሙሉ ካብ ረድኤትን ሓገዝን ወፂኣ ነፃ ክትከውን ኣኽኢልዎ እዩ أفريقا بحقي كم توماس سانكارا مراحي رقيبات فلت دو إسرا 3 عامتات عم منبر سلطان صلح مراحة أفريقا نهاجرم زي زبال صبق تقبار كيسرحو زبارو بزحات يوم بوركينا فاسو بعسرت 1952 كاب بعدا مجزاتي فرنساي نص مسوصت أب كبير بوليتيكاو قلولاون دخنتن صنحتيا توماس ناب سلطان انتمص كاب دخنت نلاقى رديئتن لمنان كاب أمرنا نوص أيوم أما عالتي كلتا جيزي نمقابن 10 لترو صوري زستماي نمركابن ملء تخرجنا ناب سراح زبل مريح قلب محاد هزبو كاب دخنت نموصا قريصوت العالم توماس أب نؤس عدمئو سلطان زحازن ببوزحات أنبابن صوري تزارابي قوانقوا فرنساينيا منباري مسكرلو بتوساخي بقعنا بوليتيكاو خلتن صبق بحرن طباين كم زنبرو ينقرلو لتوماس عبي موديلو أرجنتيناوي تقلاساي تشي غيفيرا ايو كم تشي غيفيرا نهزبي ناغلغلكا نهزبي ممات كبري خمز خونن ناتو أثر كم زختلن أب استفلالي اوان حبيرو ايو توماس قلدي مسكم نجر كابل سوانو زي فيلم مسبات قلطيفو زردادا عندبته رتو كم زنبرم مسارحتن مقالستون يمسكرلو حدا اوان حدا غازيطኛ امبراليزم يبحال نمخانو امبراليزم ابي يالو كبلي حاتو توماس انت ملس امبراليزم ابزي اما خلنا يزلو اب نبل علو شحانم اب نستيلو كوبايا كمون نبل عروس استنرأيو كلكو بلمنان بريديتن زمصايو ازي امبراليزم زبحال كبل وازا استملو اعقابي ملسي هيبو ايو ازي لتوماس كندي زاكل افريكا كاب حجز معرباوين وصيا عساخت كل زنبرو حلمي زملاخت يوم توماس بيت منغست وشتي نسرح منبر كم منبر غزا يتقملو نيروم بريزيدنت مسكونون ابتي وتهدرنا هالو زنبر ارغيت غزايو منبر زنبرم
نولك هيوت زي جنق نمسرتاوي نجارات زمال جنزب انترخيبو كابون لعلي كم زي دلي بتكبر زرقي بحتاوي مرحي أفريقيا يجبروم ب450 ناي أمريكا دولار ورحو دموز زنابر كابزي بتوسخي نايولك نبرتو دما حانتي أرجيت زجلجرت مكينة بسكليتن 3 جيتار أم منبري جزء زركبو ناي جزء أقحو وصاي زي زبال زتقمت أجنزبن كبار أقحون زي نبرو مرحيو دقون انتخونو نسو قول عندها لو زمهارو لزنبرت مرتبت يوم زمهارو زنبرو زي تكبر ካልኦት ኣፍሪካውያን መራሕቲ ከም ዕሽነት ይቆጥርዎም ብሓፈሻ ቶማስ ገንዘብ ከይሓዘን ናብ ስልጣን ዝወፀም ገንዘብ ከይኣከበ ዝሞተ ብምባል ይገልጽዎ ጸሓፍቲ ቶማስ ምዜጋታቱ ጥቡቕ ዝኾነ ርክብ ነበሮም ምስ ኩሉ ዓይነት ሕብረተሰብ ይእከብ ይዛተም ኣብ መንገዲ እናተጓዓዘም ዝረኸበ ሰብ ይዕልሎም ሽማግለታት ቶማስ ከም መራሒ ዘይኮነስ ከም ደቆም ስለዝርእዎ ነፃ ኮይኖም ሓሳቦም ይካፍልዎ ነበሮም ኣብ ወፍሪ ስራሕ ግዜ ምስ ህዝቡ ኮይኑ ጉልበት ስራሕ ይሰርሕ ኣብ ስራሕ ሰዓት ክሳብ ፍርቂ ለይቲ ኣብ ቢሮ ይምሺ ቀትሪ ድማ ሃንደበት ናብ ቢሮታት እንዳዞረም ቁጥጥር ይገብር ቶማስ ስልጣን ማለት ህዝቢ ምግልጋል እምበር ስልጣን ተጠቂምካ ከም ድሌትካ ምዃን ከም ዘይኮነም ብተግባር ኣመስኪሩ እዩ በዚ ምክንያት ኣብ ትሕቲ ኮይኖም ዝሰርሑ ሚኒስትራትን ሰበስልጣናትን ከም ድሌቶም ዝኾኑሉን ዝዕንድሩሉን ግዜ ኣይነበረሙን ህዝቢ ከተገልግሉ ክሳብ ስልጣን ዝተዋሃበኩም ሙሉ ብሙሉእ ግዜኹም ኣብ ስራሕ ተሕልፍዎ ኣለኩም ተዘይ ኮይኑ ኣብ ስልጣን ትጸንሕሉ ምንም ዓይነት ምክንያት የለን ብዝብል መምርሒ ይወርደሎም ብመራሒኦም ቶማስ ሳንካራ ብተወሳኺ ኩሉ በዓል ስልጣን ክባር ዝኾነ መኪና ከይጥቀም ምስ ህዝቦም ተመሳሰልቲ ዝኾነ መኻይን ክጥቀሙ ትእዛዝ ወረደ በዓል ቶማስ እውን ነቲ መምርሒ ብምኽባር ምስ ዓጀብቱ ኣብ ሓንቲ ንሽዶ መኪና ተጽቃቂጦም ይጓዓዙም መራሕቲ ተሃገር ንብጣዕሚ ኣላይን ህጹጽ ጉዳይ እንተዘይኮይኑ ብፍሉይ ኣይሮፕላን ዝበሃል ነገር ከይተሓስብዎ ኢኹም ተባሂሎም እዮም ኣይሮፕላን እንትሳፈሩ ድማ ብፍሉይ ቪአይፒ ቦታ ይኹን ካልእ ኣይትረኽቡን ኩሉ ምስ ህዝብኹም ማዕረት ትግልገሉ ዝብል መምርሒ ወረደሎም ቶማስ ንህዝቢ ብዝግባእ ንምግልጋል ጥዕንኡ ዝሓለወ ሰብነትን ንጹህ ኣእምሮን የድሊ ዝብል ኣተሓሳስባ ነበሩ እዚ ድማ ስፖርት ብምስራሕ ይርከብ ስለዚ ኩሉ ኣመራርሓ ዘሎ ሰብ ኣካላዊ ምንቅስቃስ ገብር ኣለዎ ይብል በዚ ምክንያት ኣብ ዘመነ ስልጣን ቶማስ ዝነበሩ ሰበስልጣናት ገሊኡ ኩዕሶ እግሪ ገሊኡ ድማ ብስክሌት ኮታስ ኣካላዊ ምንቅስቃስ ዘይገብር ዳርጋ ኣይነበረን ክበሃል ይኽእል ናይ ቶማስ ድሌታት ኣብ ሃገሩ ጥራሕ ዝተሓፀረ ኣይነበረን መላእ ሃገራት ኣፍሪካ ካብ ኣውሮፓውያን ጽዕንተ ወፅአን ዓርሰን ክኽእላ ኣለዎን ዝብል ዓብይ ድሌት ነበሮም ኣፍሪካውያን ንብረቶምን ምህርቶምን ንባዕሎም ከውዕልዎ ኣለዎም ይብል እዚ ድማ ኣብ ተግባር ንምውዓል ብዙሓት ሰጉምታት ወሲዱ እዩ ብሰበስልጣናትን ብኻልኦትን ተታሒዙ ነበረ ዘይሕጋዊ ቦታ መንጢሉ ንሓረስቶት ኣረከቦም ሃገርኩም ድኻ እያ ስለዚ ኢድኩምን እግርኹምን ተጠቂምኩም ካብ ድኽነት ኣውፅዋ ዝብል መምርሒ ሃቦም ናይቲ ሃገር ወተሃደራትን ናይ ከተማ ነበርትን ዝኾኑ ድማ መሰረት ኩልና ሓረስታይ ስለ ዝኾነም ብዝኻልና ይንሓግዞ ብዝብል ወፍሪ ባዕሉ ከይተረፈም መዋሮ ባዴላ ሒዙ ናብ ስራሕቲ ሕርሻ ወፊሩ እዩ ቡርኪና ፋሶ ይትረፍዶ ሃፍተግነታ ኣብ ጥቕሚ ኣውዒላ ካብ ድኽነት ክትላቐቕ ንዝለኣለም ካብ ረድኤትን ልመናን ወፂኣ ነብር ኣይትመስልን ነይራ ቶማስ ናብ ስልጣን ምስ ወፀ ግና መጠን እተፍርዮም ምህርትታት ብምብዝሖም ካብ ባዕላ ሓሊፉ ብዝተወሰነ መልክዑ ናብ ወፃኢ ዓድታት ሰደድ ክትገብር ጀመረት ዜጋታት እታ ሃገር ኣብ ሓፂር ግዜ ዓርሶም ክኽእሉ ጀመሩ ነዚ ብመሪሕነት ቶማስ ሳንካራ ኣብ ቡርኪና ፋሶ ዝርአ ዘሎ ለውጢ ምዕራባውያን ሃገራት ብፍላይ ከዓ ኣሜሪካን ፈረንሳይን ከምኡውን ሓደ ጉረባብቲ ሃገራት ኣይተውሓጠሎምን ቶማስ ከም ዝብሎ ሃገራትና ኣፍሪካውያን ረድኤት ዝልግሱ ካብ ሓልዮት ዝተበገሰ ዘይኮነስ ኣብታ ሃገር ዝደለይዎ ነገር ስለዘለ እዩ ዝብል ኣተሓሳስባ ነበሮም በዚ ምክንያት እዩ ሃገሩ ካብ ጽዕንቶን ሓገዝ ወፃኢ ሃገራትን ክትወፅእ ኣበርቲዑ ዝሰርሕ ዝነበረ ካልእ ቶማስ ዘውፅኦ ፖሊሲ ድማ ናይ ባዕልና ምህርቲ ባዕልና ብምጥቃም ኢኮኖሚ ሃገርና ሓፍ ክብል ምግባር ዝብል እንትኸውን ዜጋታት ካብ ወፃኢ ዝመፁ ኣልባሳትን ጫማን ካልኦት ነገራትን ከይኣቱ ብምግባር ናይ ዓዶም ምህርቲ ንኽጥቀሙ መምርሒ ኣውሪዱ እዩ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝተኻየደ ጉባኤ ሕብረት ኣፍሪካ ተረኺቡ ንሕና ኣፍሪካውያን ልሙዕ ሃብታም መሬት ኣለና ስለዚ ነዚ ሃብቲ ብናይ ባዕልና ሓሳብን ጉልበትን ናብ ጽቡቕ ነገር ቀይርና ንማዕበል ሕዚ ኣነን ልኡኻቴን ከምዚ ትርኢና ዘለኹም ተኸዲናዮ ዘለና ክዳን ካብ ኣውሮፓ ወይ ድማ ኣሜሪካ ገዝኢና ንፋሽን ምርኢት ኣይኮናን ተኸዲናዮ መፂና ኣብ ሃገርና ቡርኪና ፋሶ ካብ ወፃኢ ሃገራት ዝመፁ ኣልባሳት ከይንጥቀም ዝብል መምርሒ ኣውሪድና ኣለና ካልኦት ሃገራት ኣፍሪካውን ኣሰርና ተኸቲለን ብናይ ባዕልን ምህርቲ ክኾርዓ ኣለውን ኣፍሪካውያን ብናይ ባዕልና ምህርቲ እንትንነብር ብሕታዊ ናይ ኩርዓትን ነፃነትን መግለጽና ይኸውን ብምባል ዘረባ እንትገብር ካብ ምስሓቅ ሓሊፉ ዝሰምዖ መርሒ ኣይነበረን ቶማስ ሳንካራ
كمي نمنتاي تقتلون أبتي قتلت زتاتفوخة من ነበሩ ኣብ ካልኣይ ክፋል ክቐርብ እዩ ሰናይ ጻንሒት